مدد خان گل خان نوٹل کی سورہ کرس کتنو جیو ویلو رائی کرے روڈ کی سور 6 کلو علی شیر سوت جوان دیر خلی سک او خلی مو انا غیر 20 کلو کو کنا سونا شوابو مدد جان دڑ کے نیلوں کن سو شان نہ کاو یلم پن من مبارک انا تو ایت اس کرو سنگت اس دا یار یلم نو منا سو کو ٹکر کو ودا سنگت ودس کے برے وی او ویلو ماو نا سوک تیار مرے نیزو برک او ویلو ماو ودا سنگت ودس کے بننگ اٹک ہلو دا امبل نسوک تیار مسو امبل دس کف علم نا موبایل اٹ بیلنس سره افق او بیل سره کنا موبایل کی کنا نمبر خلوس کنا موبایل موڑ تو نی دا علم نمبر نه بند دی دان پانیงوس بند نمبر او علم نمبر نه بند دی او خدا خلی نمبر ان تک بند کری علم ٹک گتا موبایل نظر پینن تک بند کری خدا خلق تے چاوا کی جائی دار موبائل لکھنا رستم کیسا تے کیا علم ہی درست کفر تے ودم ولی کو ور خانہ نوٹ بس سک نی ان جانا گا بندہ کدی امت دینا تم موبائل افس تے سک دا سکاو پچھو تے نمبر بند کرے نہیں نہیں درست ہم کب پیسے نہیں تیرا موبائل احمد تھے علم گرا کسس نمپا نقشا ضروری اکار مسارے تھے عید کے کنا جنتی سٹ موبائل لے ہاں ضروری اکار محمد سمود موبائل لے دری علم موبائل لے دری دا سمر کی نہیں تھنتے درست ہم کیسا یا کب پیستے اندو نرفیز موبائل لے تیس سستے درست کب پرتے اولی کو وار خنارت درست ہم کب پیستے بڑا موبائل لے تیس سو لچے نہیں وہ علم بس داڑے 20 کلو سوہ نہ خواہش کنے ہیں والا خواہش کنا موبائل لے پہ ضروری ہوئی تس کے کنے ان خبر سو موبائل لے دیکھی موبائل لے تیس سٹھتے ادھرے ہی نہ تھے خنس درس کیس یا کب پیس تھی بس موبائل تھی سستے او علم خنے بھی درست کے وہ دی درست کے کیس تھے کام پٹے انتے حل کرتے سلے تے کشے وہ او علم بس کام پٹے نہ لینتے Thank you.
بر ذرہ کرا کب بنی ہوش علم ایشارہ بنو کرا گڑا پیسے ضرورت ہے سنگتا گوٹلا ٹولو کو یو کے چاہتے ہو او بے افال کارے مت کپی سے ارا ٹیم کے مرے یلا اس کنے پیسے کی ای نے اٹمٹ پیسے روٹ علم مسو نہیں نیک گرم پیسے پیسے کر پے دیر پیسے تھے ذرہ نیا سے کارے بچے نا مفیس خانہ خراب پٹاٹی ریڈیز کا شرط تھی سننے والا کر کتے سے پٹاٹا سودا کتے سے تینا من راس گڑی ریڈیز کا شرط تھی سننے گڑم سودا کتے سے داسا یلا اس بس سر اس کلیا پیسہ کی کن تو پیسہ میں صف بس ہن گمر اینو خدا بس میں ما گڑے ہوتا نا ٹھولو کو اور گڑاس پیسے تے کنے رسوا گپ کنے نی رسوا یہ پولیس سے کارے کرے سے اینو خدا بس اینو پیسے تے کنے اینو پت پیسے خوپر نہ کارے کے وی علم کنے جوان سمائے نی ہمیشہ چانا ایرا پہلے شاہ سے ایرا ٹمی کو پہلے کنا ہی لیکن کنا افوالا تو وجوان کنے چاہ تھے فیسے اما پہلے ہم نہیں گنے سے بس مونا دا سا کارم کے وے بے افوالی کا پرے دا سا اور گڑاس پیسے تھے کنے کہ رسوا مانے گا میمان دا مونا ارا ہوتل اٹی می وقت تولو کو علم شاہین ہوتل اٹی میمان تولو کو شاہین ہوتل والا کرا سنگت تھی اخرز کے بڑے علمی امبو چھاک امبو پیسے ہی ہوتی ہوتے کنا پینے اٹھک نمیہ پیسے خواہی پک ٹھیک علم ہی دے بے میمان چاہتے ہوئے نباز میرا بانی دا علم کرام صفا سے بے افعال لسی موبائل خبر ہے
یم استافی جوړ کې ودا ان شاء الله کول پرس کیناس موبایل بند مرو ولای کنی په فیس پرستانی غلط کارم کوي دوم کریس نه ولای زمواري ه فلم میسنگ ری نه صحیح ایدا کې جوړ کې وته چوڑ اس کا خاص دشت اس کا کول پرس کا خاص او کارم لیک عمر زی نه سر بس دوم کپای موبایل کنا جوان جوړ کیس بس نی تسلی کر ان شاء الله نا موبایل جوان جوړ مری کې صحیح استاد موبایل سره زل پیسې دی دیلو ممر موبایل سره مٹ کرے نستے استاد کنے قیمت نہیں مننا خبر اف بس اخس کے تھے سونا مرضی اور ایلم ان پاس 5-10 دیتے نہیں خواہش استاد نہیں 5-10 خواہش تے مگی دوزان اٹھے انت اللہ مانی تے ای دوزینہ پاتاوڑ نے دانا اس کنے کرائی لو استاد اگر 30,000 روپے تھے سے تو موبائل تھے من لیکن موبائل میرے پاس ایلم 30,000 ایلم 25 تے بس کنا ہے صحیح استاد 25 نے بس آخری 28 خطے ہیں سودا کتا وڑ دے بس مجبوری ہے بس ایلم ٹھیک ہے نہیں نہ نہیں کنا بس آخر 27 ٹھیک ہے کنا ایلم بس ٹھیک ہے پیسے تے کنا کہ کنا نو جکھوا باد او ایلم او پیسے تے ونے 10 پیسے تے ودا نہ ایلم لگے دا 40,000 نہ موبائل 27,000 تیس پکا گن کا پس سکا نا انتس نا سٹی نے یار اس سوتا اس کے نے لیکن گڑا سے پرے کر بھلے آخر پکتی خدا خلق گن کپے تے شہر آنگے نا
خیر ہے علم علم دوز جائے دے علم دوز کے یہ دے تو کوئی علم مکان حالین تے خیر کی مسکہ سو بنائنی نرلی تبیسہ کن کاتو میں نے خیر دا سا نیجوانو کاری مصفینس مخلوقاتا موبائلات حفیس نرلیسہ دونو دزی باونا نام خنتا نہیں ادا ایما کے موبائل دزاٹ ایوڑان تو باٹل کرتے کن کاتو میں نے با نیل کس موبائل پاس رنگس کے وے چھپ خلی سے نرلہ سی نس والا پاس ای باٹل کن اٹھتے دا سا با کنگو نے کاتو میں نے ادا ای زتی کو بندہ واسے اٹھ اور کنا تماشا جوڑ کپا ہے باس کو بین تمک نیا عزت داسا کمو نے کاٹو میں نہیں ادام کرے دوزے خنار خنتا ویری ادا دوزے خنان حلقون خلقون تے نرہ دو انا نہ پیش تما کائے کرانگیاں ہلے پن تے ہلے نہ تھے کمال یار کمال ہل کرے تے خل کرے تے ول نرہ امر دوزے بھی مرا دو انا نہ کشاتے نے ہے نا شنو کس سینا پین چلو جو امس داسا خانے دے درست کرے تھے نا بالکل چان چان جی چان درست ہاں ٹھیک رائیو ہوگا دا ذرہ کی خدا خلے ای پارٹ تمیمت چاہے تو درے روشتوں کو نہیں فیرے جا بلو کنٹ پٹھا سی اڑے انت خدا خل نگلی یہ بند کری سی علم خدا تو خطب کنے دوزا گرندے کنا دوزا خلیرے کنی او بر دوزو کنے خلیرے ایلوم ای کسر اڑا بسوڑا دوزا کشانا کر کو کنی جیب کی گنا پٹھر جیب تڑ کرا چھ سدا پدا دے خلیرے دی زرک کنے نیا جو خبر ہے کٹس کرے نو تو سیدھا پا کنی نی تیرے دوزا سے دوزا نیما پھلی رے ایت کرا لا خنتی نے شیف کرے سی ادا ایت کرا لا باڑی ناس زرک ان خدا خلنے ایت کیسے کپے سی ایلوم ای دادے ای اسنا مبارک دوزاٹ دا سکنا رند ٹھیو ای تے سیدھا سیدھا پاو دروغل تے تڑی سے ایلوم کرچے تو گھرچ دا سا امبارا کے میڈ منت تسکر کی خیر کے رہے خیر کو نے کاٹو میرے دا پا کی موبائل را دی ایلوم موبائل نا بلا ایرفیٹ سبدا کرت تھی خنتفو موبائل سودا کرت پیسہ اکتا را دو ایلوم
ایک پیسہ لا دے 20 دے مالف کومر چٹ کرے کن دورو دی دے خدا خلے کھٹ پٹ پیسہ تھی کہ کوم سے بابا تیرا کے پیسہ تھی ایلو صدری نہ تیرا جیبا نہ تھی تا پہ نہ را کرتی صدا صدری نہ بلے تما یا نٹوار چپی کرستے ایلو صدری خاص کی چپی مرے لیکن اور پیسے باز ہی ایک ہی وار نہ صدری ہم پیسے دوزوان اور کوم نوٹ لیکن ا پیسہ غسل کٹھے پسے نے تو پاسی لکھا کھلے پھر گئی کرا پیسہ تے دوزو کا نیوز آو ایلو آو نے تو درو مفق نہ کولے پیسہ دوزوان ٹھیک ہوں نیرا ٹھے ماں نمرو چا خاصا سے ای نا صدریان دوزارے گشارے درے ٹھے گھوم اٹھا نے ہفت ولی خلیر نہیں کرے تو برباد کری چلا سے ایلو دونوں بدوا تے بکنا جائی لگا بنو نے کو نہیں گا کہ لو فرق لکھا پنیر کی جوانی بس ایلو ماں دا خیر رکھے نہ پارنگ کرے بزرگ لکھا پھر پس ہے رائی میں خان کنا خیر کر وہ نہ چھوڑ نہ تو خیر کی وہ چٹی را کہتی وکیں ایلو ماں والا پارے نہ کہ صدری نہ جیبا نے خدا خلی بین کے نی تو نے صفا بین کرے چلا سی ایلو بین تو پاپا بین تو مسنو کا کنا فیصلہ کر دا سا ہم دیر سے اولا بابا لے دوزار دی ایلو نے یو تے چاوے تے او کنے چارے کسا بھی گیرے صرف دکان ہے کنا نو چاوے دکان تراڑی کی ہزار گنجی بس اسٹا پٹے ارے خدا خلی نے شیر دل نہ ایلو نہ عارف نہ موبائل تو دوزی تنوس ایلو ای شیر دل مر دل تے پر ہے کا دکان تا دے بنی نیو اسٹام نہ پاس ور تو صرف کرے شیر دل نہ دکان ایلو نے تو خبر اف جوان جوان اور چار پانچ کسامیو دکان نی دا پا کی نی امی اخری کو دکان انتنوس آ ایلو کے بالکل ما اخری دکان نہ نی خدا خلی ہو تو شیر دل کرا سنگت ہو نہ ایلو نہ موبائل دوزرس ایلو دوزی نے یہ موبائل تے ارکوٹ پٹھی دا ہیت کے خفات غلط کشار تے نمو گادن نے خدا خانے نی تو صفا ظالم بندہ اس چوٹ منسن کو کوڑے پٹا تو لے پیسے نی ایلوم ایت باز مز دسا کا شیر دے میڈ اس کین رائے مو گم مکان میڈ منت اس کین تے پھر وکر اوتے واہ ایلوم دسا باز جوان ہوئی تس کرے اس تے کنا خوش کرے میڈ تو کیوا تا ایندا دونوں کارم کپے اس نی نہ ایلوم نہ بڑا کنا مزا دی دونوں کارم کے اگر کرے تو تیرا دوڑ نہ لکھے خلی وئی ٹھیک ایلوم ٹھیک ہے کھان کرے تم رائے مکان گم وعلیکم السلام شیر دلیلوں غصہ ٹھوپا ننے امیڑ بس سنو خدا بش خیریں نی انتک میڑ بس سنو دزاتے کی شیر دلیلوں بد نصیبی نہیں دادی دا خند تفو کنا ہیلو میں خدا بش کیلوں دانانا بیٹھک دے بیٹھک نہ عزت دے بغداد اگر پیشن خناٹ سی سے پٹ کرے ٹھے لٹ دی شیر دلیلوں بالکل نی حق کاٹو سے لیکن داٹے میں نی امیڑ بس سنو نی کلا تڈا بس سنو کرا پنجے نہ دے تو خیر ہے وہ کھانے پد عمر بھر کنا در تو خیر اف خرارتے جھرکیا میں لکھے تو تم کس کیو ہے شیر دلیلوں نہ تڈا بس سنو دا سنہ نے معاف کرے نیرا نے اخا چٹی کے سنہ نے پر کے دیتی نے خدا بس کیلوں اچو چٹی بٹی صف خدا کرے گنت سنے مگر دادی لے پر
شیر دلیلوم بس کدا سے غصے کن ننے معاف کنی دا دلو کارے مس کرے نے دا معافی نا ہچو لائے کفک کنا سہ کلیم دا بندق درے نی دا صدا درست کرٹ اچھا نا سینکل نام دوز ہنامس او ادا بالکل ای دانا سینکل نا دوزوٹ نا دوزوٹ دا سا کنے معاف کبو نا خانو خرابو نی دا سیلن نی والا بشمرے سے اسی غریب سے تو اندنو کارے ماس کی سا نیا بھرو صاف نا خانو ڈبیو خدا بش کیلوں دادا کے لی معاف کیوم اگر دے دا پینتینا نا لکھٹی چھٹا شاغک نی رنجسیان راہک ای بندگ خنوہ درست کیوہ مگر دانا خنتیٹی ہمو گڑائے خمپر دا سدہ اصول مفق وہ کرا کاری نہیں دا سدہ مرے یا مف نی کرے دا ٹھیو مف کرک اخص کی پیسے خواہیس ننے اچھٹی بیٹی نن پیسے تینی کی تیار ہوں خدا بش پیسے کنے اللہ گنت سنے مگر دا بندگ ہی مف کپر ہے شہر دل خان نے کہ مف اصول کنجے ہی بھی کونہ ایک صدرت ہوئی کونہ ماں کے خبر ہے استاد ایسے دو اسو نہ تھی دو ان کے سدھو کرن دا طریقہ ہے ماوٹ شیر دل ننے رحم کر ننے دی معاف کر اینا خدا بش تو اس پہ نہیں پنے دے حل پر ہے مگے دار کی معافی اف ادا کڑ پٹ بش دا سکان خدا بش کرام کرے تو لو چا کوم بو مڑا ایم بو نہیں لو چا کوم پر بدل نندا سکان دا دی معاف کے پھگرا دے دا پے معصوم سے تم ہنوں کے دا جدو کا بارے بے مراد خدا بش کے خدا ہدایت کی دا صوبہ نہرا نینا نہیں بشی بشی السلام علیکم وعلیکم السلام خیریت جوڑ تکڑا مٹھے بڑا خوش ٹھیک ٹھاک ہے ادا جوڑ بڑا خوش ہے پھر خیر خدا بجن صوبہ نہرانگ انہا نوری انہا دانا سائے خلکن انمز دا کھڑ پٹن دس کری والا کھڑ اس پٹن دا ہو دانا کارل کننو ان چٹی سمان غیب سمائیت دونو کاری مگی ماما رحم دل دارا بلا تمال انن دا وارا شیر دل نا علم نا انیف نا موبائل دوزانی ننی نا شیر دل میڑ شیر دل ننے مننی تو پارے تو اسینا نے تو خیری او کا پت دا دے ماف کپر ہے دا سا نی پا کی نا نمر کین علم دا سا کلو گھڑا بو پے نمر کیرے دا نا کارم کھننا دو آخ بو کر کر تے پو مفا گنجا تیڑی خدا نا وہ سیرے کپا موبائل اجدہ ازار والا افی کائے کھلی بندام کرنی ٹھک کرنی گوڑا دا سان تس کے نمبر تو ننے معاف کرتا ہو ایلوم نا دا سدہ مرے نا شیر دل معاف اکیگ تھی دا دے دا کا دا علاقان دا سا کشی دبائی آر آئی کتی او مسود نا دا آنو سدرم پا بس دا ہمیں کشی دے ہمیں کائی اربا دا دوٹی مرے کائی ہمیڑے مچے منہ دے شیخا دا ہوچا دے خواف خبرتم میں دے مشتا زیر خلے دے جھولو دبائیہ تو کدرے فیوا تا ایڑی شیخا تے تو کسی بس کپ ایلوم شیخا دا علاقہ انو نے ایڑے نرنگ آئینا ماں دا جوڑا مرک داد والا تھی پیس کی دا موبائلہ دا برو فوٹو سے گڑا سے پارو دا ہمو بند غف نا ایڑے نرنگ نا کسر رہے تھے نا ایننگ نا کسر رہے تھے داڑے چاہنے کی لما چاہتے مستی ہے گی او دا ایتنے تو سیئے دا سے گدرے پھر تے دبائی اپن علم دانا علاج ہنا دے دا دبائی آرائی کرے دا بچی داڑے اللہ سے شیر دل معاف کا پک دے دا بھلا میڑ منتا دیڑی شیر دل لے لے تب دے اسو لے پک دے دا تو انا ٹیم تے سنے بس احمد کا خرچ ویزا ہے تے کدھر افتہرا کا کے سنگتا تھا نیلو ماتا رائی کتے بس ایڑے تیرے ایڑے شیخہ تے خنا نا تیرے ٹھنو نا مرے کدا سو کفتو کھوٹے میں نائے اللہ رندل نائی صحیح بس جائی پاسے دا دے رائی کرو یہ دبائیا نائی تامبر دا دے دبائیا رائی کین جوانی آو دا دا دبائیا کدھر ہے تیاری یہ کرے یار بس سرا تے دب دا کدھر فنے دبائیا ہمار رائی کین ہے یا ارے نے دا اس کا لی بڑا سا دبئی ڈکڑا یہ اڑے انت کروٹ این ایلو میڑے شیخا دا اوچ موچا دے خوافا گانا دانگا نا اینو کا پیسہ دے شار دے ہم پدے ختم کرستے نا پس اراڑے دے رہے کے قبول لے کرے نروی یونے کا صرف دانگے انو یونے کا صرف بس نے تمانے ہم شیخا دے تمانے ہفتو ہفتو ابر رہا اوری رہنے والا اللے رکھا رہا
مثلا هچاتی تو بار خاص کون بین نامو دے لاج دا کننے زور مسلمان لنگڑی شیخہ تے ما با کروس ای شیخہ تے لکھے خلے با کے بتا علم دا تینا علاقہ اف کے لکھے دا خلے سڑے ان سر مر گڑا عرف رہیا نے شیخہ اڑے بے نا علاقہ کس مالک ایم کپن نے نم صرف کنے رائی کہو ای شیخہ تے تینا ٹھائے وے شیخہ تا شرافتا ہم بیس اراتے ما بگڑے گھر کوسے کشر مرغنا ہم کوسٹ گٹو کے رہنے ایڑے دیرے مالک نے داڑے تو خنے سے اللہ مستہ آتے ہو علاقہ خنے سے داڑے نا چکے سا ایڑے بس چپ کے اس بیٹس سے نے ہن دس کے رہم اچھا کیری تو نے ایڑے ہچکڑا نہ دا موبائل نہ دا پین سسٹم نہ ماچز نہ تھیلی سمیڑے ہف پیس والا دا کا نتے گڑے رہا ادا گڑا کھنے دبئی آ رائی کا پھبو اڑے کھن پٹ دا سا تیاری کرک رائی کے ورے دبئی آ نینہ نے دا شہرٹی اس رسوا کرے سلا سا نا دوا دا سا دبئی ایلو میرا علاج ہونے یا زندگی یا موت دبئی یا کاسا ایڑے بچے سے داڑے شیر دل زندہ لے پنگ سرے نے قلم کی وہ مسوز نہ بس تیاری ہے تنہ کر بسم اللہ کرک نا جوانی اللہ دی بس دبئی تیاری کرک ای ویزا میزے نے جوڑ کے بندی تے تیار کرک ٹھیک ہے علم ٹھیک ہے دس ازو کی طرف کنے دبئی ہاں علم اک نواز درزی تو نا ایرا جوڑا پچھنا ہموڑے تکھو کو ان زو ات تبرک ٹھیک ہے علم ٹھیک ہے دبئی تو کام ہے لیکن اوڑا مست شہزادے دو سرم وہ ہم بہادری کرے پارے سے گل کرنا درے مس اسی کا وہ تے دو سرم ودا پرم گاو دبئی بس انتظار اور تو نا اللہ خیر تو ہے تے دونوں گٹھو کے وا خسفے وا تے لے پر تے دا دتے کنا ایلی ملی پیس تے کنا موبائل نہ دوز ایلی پیس بالکل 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 حوصلہ کرو حوصلہ کرو نو ما دوٹی انو بودان نی نپک ننے رے پی نی درے نی تے انے خبر دنیا تو انو بارے بس کرنی کی معافی نہ لائک اللہ خیر ٹھیک ہے ملے ٹھیک ہے نالو ہاں دوس خیر یا نہیں اڑے کٹوک نی ایڑن تک بعد وی کرس کی داکنا سائیکل درے نی افسوس ہے نی بیٹھ کٹ بسوس پیشنا مسوس ہے نہ لکھے خال کٹ شہزاد لکھ تو داسا نہ کھائے کی یہ منا سوچ ٹسٹ کے نے چوا خنوٹ یا مس کے تینڑ بسوس واہ شہزاد واہ نی تینا موت خدا خواسے داسا پا نا موت بسونے یا کنا موت بسونے اسٹول دوٹی ہے نے خلکا نے ورسنتس باز بے قرار اس موت کے صبر کر خلے ونے ہرا کے خلے کہ دا خید کپا خلوئے نے تو خل زو کر ہمت کر اڑے ہی نہ خلیں گے بسون نہ رنگ نہ ونیں گے بتن اٹھ شہر دل نما دا مجال نم کنا دوام پسٹول خلکورے پھلا رہے اڑے شوق نی پسٹول نہ پاس ہی نے اناڑے دانگ ہنگ کے وائی لے وائی لیکن ہی دادے تو اسے نہ کنان ہم تو خیر ہیں کسر اتنا آل دینک تو اسے ہم پد اے ہون ہم بچہ پیسا نہیں تو اسے نہ پاسے انہوں میں کلے داسا ناڑے دانگ ہنگ کے وائیں زرک ڈیلا خلپ ہے جوان چاہ سے بس ہنک داسا دا کھان انہیں گے بتا نوٹ نما کاٹم نہ کنن گے بس نوٹ زرک نا جندہ نہ کاٹم کائک جوان چاہ سے بس دا کھان ہنک داسا نمائی تین تے پو مفیر ہیں انہوں میں خلیں گے بس نوٹ انہیں گے بتا نوٹ جوان کریس ننا خلنگ کے بس سنوس
اڑے کچٹ نہیں کرے خرگوش کچٹ کنے کاٹھ میں نہیں دا سائنا دے تے گٹھ پھوے دیکھ تو نا گٹھ رہا دا سا خروئی نے تو خش کریں زیدیت کا پیا رسے اس اڑے کھٹ پٹ انہیں ہمیٹ ماں خلکٹ ہے لیکن تو اسے نہ نے تو خیر ہے تو اسے ہم پت نے اصول زندہ لے پر ہے تو موف این میں دس زندہ لے پر ہے پاونے ان گم مرک اینے خل پر خل پر خل پر خل پر نے پاو اڑے چچڑ ہن گم مارک اینن کے بتن نما گاٹو میں گنن کے بس نوٹ ادا الا ہاؤ دے والا قوت نے ہن گم تلا خنتا کنا مونان پسٹول دان کر اسوار خلیب میں اس کنا یخ مرے گڑا کاوے نی کہ رس شرافت تے پو مننگ اٹھی افس شرافت اینو نو میں دسا کھمو نے اڑے نی پسٹول ہے تک دا شرافت تے پو مفق دا پو کیو دسا پند بہادری کیسے تھوپے نہیں توبہ کھونگو نے کاٹو میں آئن واسے ٹنمام زندہ لے پڑے بس تینا نیت تینے ہن گم مشا خوڑ کرٹنے نم کنتون گیرے کنتون کنیان شیطانم توبا خوائک گڑا نمن بلاو رے اینو نما کل خلے وے گڑا کاو دبیا ہمیں اچھا جا سور مرے وے اچھ کنے کاٹ میں نے عزت تڑ توفہ کے تخ ہل گم مرک شیر دل نیتے نے باس خسیں گوز ہسے گا نئے دانگیں گے اے لوگ نما بلا زو خلے وے شیر دل داسا احمد کیس شیر دل دا تو قربانی نہ بکرا مس لیکن نے لے پڑے کاٹم نہ اینا ہمت کے ہنی فیلم او عزت پو مت خل گم کا غائب کتے او علم دا سا خلے وتے ہنی فیلم زو خل گم کرتے ماما انی فی دونوں طاقت اف کے کنے خلے خاموش
شیر دلیلم ننه یا ماف کهز ننه بش خیز ننه گوشی شدی اسنا دا بلا زیر رای کن دبایی او لیکن نسی مدف تی اونا موت هننا ری اسن نمام بلا یفه تینام بلا یفه رحمدل میا هیچ کسورف او تین تو تین اٹ کرے نن توم کرے شیر دلیلم ننه ماف کهز ننه بش خیز نا علم نا میں ہچو قصور اسف کنا علم اسی کتا غسس کتا غاگ ہے ستافو سسگ جو امس کے داد خلقو سس